وعاد الحرب شا تبدأ من الآن بأول معركة حرب القرابة، وشا نفعل لهم جبهة وعدوان، ونجعل الحروب أكبر مهابة، ونزحف ضدكم في كل ميدان، وندفن جوهرتكم وسط غابة، ونكسر شوكتك يا كل سلطان، ورب العرش ما نحسب حسابه. وحربي مش مع أمريكا وسلمان، ولا واحد غريب أقبل بنابه، ولو ضدي تقوم الإنس والجان، ورب العرش لا يلقى عقابه. وأصعب حرب تأتي بين الأخوان، قصور الحب باترجع خرابه، وقل للخصم لك جهزت الأكفان، عداوة ظاهرة من راس صلابة، أنا تشكى وأنا قاهر وبركان، بحلق اللي مسحني من كتابه، وشا تسمع بين أمريكا وإيران، ويعجز حل هذا اللغز مابه. أنا للحق آتي لست غلطان، ولا عندي لمن يسأل إجابة، ومن هو شاف نفسه فوق الإمكان، وشاف الناس حوله كالذبابة، فعاد الحرب شا تبدأ من الآن، وباب المعرفة سكيت بابه. حصريا على قناة نسيم الأزرق للمونتاج.